ተኸታተልትና እዝደዋ ዋሽንዳ ከመይ ከም ዝመስል በኤርትራውያንን ተጋሩን ደቂ ኣንስትዮ ከመይ ገይረን ብፍቕርን ብስኒትን ኣሕልፎ ከም ዘለዋ ንምክትታል ኢና ናብዚ መፂና ዘለና ናብኡ ከብለኩም ብሩኽ ፃንሒት
لو ما عارق ميشان بني نراهم إلا عاركم ميشان بني نراهم إدما خوين الميشان بني نراهم شامبيلي አሸንዳ አስመራና ሃለና ማለት እዩ በቃ ከብዚ እዚ እለትዝስ ከማራ ጥራይ ዝፍለጥ ነይሩ ሕጂ ግን ከባሸንዳ ብትግራይ መጽናን ሓልፎለና ማለት እዩ ብዙሓት ኤርትራውያን ደቂ ኣንስትዮን ተጋሩን ደቂ ኣንስትዮን ኮይነን ኣብዚ በዓል ኣሸንዳ ንምኽባር መጽና ኣለዋ እሞ ከመይ እንታይ ይስማዓኪ ደስ ሃልዩ ኩሉ ብሓደ ኮይና ስለዝኽበር ማለት ዝኾነ ነገር እንት ካብ ንዓሚ ፍልይ ዝበለ ነገር ነይዎ እና ደስ ሃልዩ በዓል ኣሸንዳ ብጣዕሚ ጽቡቕ እዩ ደስ ሃልዩ መበል ክንደይ ግዜ ክንተኽብሮ ዘለኽና ኣብ መቐለ በዓል ኣሸንዳ መበል 30 ዓመት ኣብዚ ካብ ዝኽበር ማለት እዩ ጽቡቕ በዓል ኣሸንዳ ከመይ እዩ ኣመጻጽኡ ታሪኹ ኣስፋሕ ኣቢልክ እንዶ ክትገልጻልና በቃ ካብ ብቆልዕና ጀሚርና ኣሸንዳ ንብል ንወፅእ እስካብ ቅዱስ ዮሓንስ ወፂና ብደገ ኣሸንዳ ንብል እስካብ መጨረሻ ንጫወት ማለት እዩ ኣሸንዳ ጽቡቕ እዩ ዘሎ ደስ ይዝብል ጽቡቕ እዩ ኣሎ ንመበል ክንደይ ግዜ ኣብ መቐለ ተሕልፍዮ ዘለኽ ዝበዓል ኣሸንዳ ንመጀመርያ ግዜ ሕጂ ተሕልፎ ኣለኹ መጀመርያ ግዜ ሕጂ ዝረአዮ ኣለኹ በዓል ኣሸንዳ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ብጣዕሚ ናበለፀስ ብምኻድ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ብዙሓት ኤርትራውያን ካልኦትን ስለ ዘለዉ እዚ ምስ ኤርትራ ኣሕዋትና ከዓ ምስ ዝነበረ ብዙሕ ዓመታት ምፍላይና ሕዚ ከምዚ ኢልና ብምትሕዋስና ብጣዕሚ ተሓጓስና መግለፂ የብሉን በዓል ኣሸንዳ ብጣዕሚ ደስ ዝብል እዩ መበል ክንደይ ግዜ በዓል ኣሸንዳ ተኽብሪ መፂኽ ዘለኽ መቐለ ኣነ እኮ ንመጀመርያ ግዜ ዘኽብሮ ዘለኹ ካብ ኤርትራ እየ መፅአ ኣብ ኤርትራ ብማርያ እዩ ዝፍለጥ ኣብዚ ከዓ ፍልይ ዝበለ ኣሸንዳ በዓል ማለት እዩ ንመጀመርያ ግዜ ስለ ዝኾነ ብጣዕሚ ደስ ኢሉኒ ማለት እዩ ጽቡቕ በዓል ኣሸንዳ ከመይ ኣሎ ኣሸንዳ ብጣዕሚ ጽቡቕ ደስ በሃሊ ካብቲ ብጣዕሚ ብላዕሊ በዓል ኣሸንዳ ከም ትርእዮ ብጣዕሚ ጽቡቕ ኣሎ ብጣዕሚ ደስ ኢሉና ንሕልፈለና ብጣዕሚ ደስ ዘብል መበል ክንደይ ግዜ ክተኽብርዮ መፂኽ ዘለኽ በዓል ኣሸንዳ ኣብ መቐለ ኣነ ካብ ኣስመራ ካብ ዝመፅእ 10 ወርሒ ገይረ ኣለኹ ሕጂ ንመጀመርታ ግዜ ዝሕልፎ ዘሎ ብጣዕሚ
نجي تدلي هاي على أنا بجزها أنا تدلي هاي على أنا بجزها أحايل علي أحايل علي بعوز أحايل علي أحايل علي بدنا أنا ما سيعته حنا نحكي عنه ولا أنا سحروا تغيرينا عصام كيس معينا أحايل علي أحايل علي وإحنا ساوي أمرت هدانا يا رأيت الليل خير قالوا أنا مجزع نجي سجلي خير قالوا أنا مجزع قالوا سجلي خير قالوا أنا مجزع حمالك عسر وحلاله أنجر زنادياله سجح مخانا لراريزا كدفنا اللي بحموازا وجنا أنا ما سيعده حنا صحي قيعبه قالنا أنا استحروا البريدة عساكي سمعينا أحايل علي أحايل علي أحايل علي أحايل علي مرة إسرائيل أحايل علي أحايل علي أحايل علي أحايل علي الرئيس داري خاي قالوا أنا بجزا خاي عبس العلي الرئيس داري خاي قالوا أنا بجزا خاي أحايل علي أحايل علي
أبز بعلا شندا مس إيرتراويان تجارون بحنساب بفوري محلافهم كمي سمعكن طعم دسالي مس إيرترا على شندا قانقانا حدا زروانا حدا خدانا حدا كل عينة حدا سلزخنا بطعم دسالي صبا أبزي مس إيرتراويان تجارون بعلا شندا بحبار كوينهم كتسمبلو خاينو كمي سمعكي كمي تقلتيو أنا سبق داي صبا يزقل صوب بطعم دسيلني همزيلنا تحاويسنا همزيرنا هنحلفو خلنا بعلا شندا بطعم دسيلني بطعم دسيل مالت تبهلس ناي كل حدا يبطعم يدس لبل كلها متلساتف دسيبل بزي أقاتامي إيرتراويان تجارون دك أنستيو بحنسا حبيران بفورين أشدا خبلو خلو أنت يسمعكي بطعم دسبل نالو خمسي تبغى نبر كابك حياة تبغى نبر كاجل النجر كل نجر كم زيد كهتبي وخلا خب طعمي دسبلي نحسب فينا همز محلافنا بطعمي دسبلنا ناب إيرترا بماريز فلت بعد ماريا قال بلاجر كم زيد بزو هاي تبنيها طعمي دسبلي بزقات أمزي تحلفوا أمل أخت اندحرا لكن عدل كبكن بعلشان دا لو زين وقلنا زي خبرنا إننا لازم نساق بطعم دس فهالجرنا طبق جرنا نحلف دسين كشي غني لنا بروح مشات بزقات أمزي تما حلال في أمل أخت اندحرا لكي عدل كبكي زي ما حلال في أمل أختي نقول قولوا عشان دا رحسب علي جبر الكنبلة እሺ በዛ አጋጣሚ እዚ መላ ህዝቢ ኤርትራ ሰላም ክብሎ ይደሊ እንኳ አብቃኩም ይብሎ ብፍላይ ከዓ ንኣሸንዳ ዘበላ ተጋሩ ማለት እዩ እንኳ አብቃክን ይብለን በቃ እንኳ አብጽሕክን ደቂ ኣሸንዳ እንኳ አብጽሕክን ኣብጽሕና እንኳ ደስ በለና እዩ ተመሓላልፍዮ መልእኽቲ ለክ ድዩ እንኳ አብጽሕኩም ንኹልኽን ኣሸንዳ ተጋሩ أنا إيرتراويان وكعود صحكم لملو مقالة وعلى إيرتراويان نخلهم كعود صحكم كولي دادي إذا قاعد أمزي تم حلال فيها ملأخت اندحرا لك عدل كباكي بقى من لا حزب إيرتران حزب تجراين حزب على الشلا حزب على ماريا خبل فوت Why
Shake your
سلام كبرات تختاتلتنا زختري وصنحكم بعلا شندا بإرتراوያን ደቂ ኣንስትዮን ተጋሩ ደቂ ኣንስትዮን بحبار بفورم بسنيتم كنا خنحلفو صنحنا مو እዚ መደብ እዚ ብውሕሉል ኣገባብ ናባኹም ክበፅሕ ዝገበረ ትካልና ስታር ኢንተርቴይንመንት ኢሞ ብሩኽ በዓል ኣሸንዳ ግበረልኩም ይቕኒልና